السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها، ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها، وكان الله على كل شيء مقيتا۔ وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہنازیں دتگاں۔ قرآن کریم ءِ اے آیت ہمدا کہ ملکی ادارہانی قانون، بادشاہانہ بادشاہی ءِ داب ءُ ہیل یات دیائینگ، رعیت ءَ را آئی فرض ءُ ذمہ داریانی گوشگ، ہمے پیما چاگرد ءَ را ادب ءُ اخلاق دیگ ءِ بابت ءَ قانون ہست انت اللہ ءِ کلام ءِ تہا کہ اللہ رب العزت ءَ انسان ءِ تمامیں معاملہانی غم ءُ فکر گیشینتہ۔ ادب ءُ اخلاقے کہ اللہ ءِ کلام ءَ داتہ، ہمے یک قالبے کہ مسلمان ہمے قالب ءِ قد ءُ حد ءِ تہا وتا درکاریت۔ ادا دو گپ ءِ گورا اشارہ کہ دوئینانی گرہن گوں انسانی چاگرد ءُ گوں آئی محیط ءَ۔ یکے سفارشانی بابت ءَ، کئی سفارش کنگی ایں، چے سفارش کنگی ایں، ءُ دومی وقتی کہ دو انسان وت مہ وت دیم کپی، فرق یہ ہست انسان ءُ اشرف المخلوقات ءِ درمیان، اے دگہ مخلوقات ءِ درمیان۔ انسان انت اشرف المخلوقات، بایدیں پیش بداری کہ من کہ اشرف المخلوقات اوں، اے چیز منی تہا ہست۔ اولی اصول سفارش، شفاعہ یعنی سفارش۔ انسان پہ سفارش ءَ اوستی انت، مجبور انت۔ اے نوبت کیت انت کہ مردم بروت یکے پونز ءُ باہوٹ بی کہ فلانی ءِ کرا منی ہبر ءَ بدار۔ انچو کہ قرآن کریم دگہ جاہے فرمان کن، سورہ غالباً بقرہ ایں یا آل عمران، تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ ادا ہم ہما خبر ہے۔ من یشفع شفاعة حسنة یکن له نصیب منها۔ کسے کہ یکے سفارشی کنت یک جاگہے، مردمے کہ وتی ہبرا تاں جاہے برتنگ، تو آئی ہبرا ہما جاہ برے، آ گواہے ہر کبی بی، حاکمی بو، ٹوہیں مردمے بو، حاکمی و سردارے بو، بادشاہے بو، وکیلے بو، قاضیے بو، ججے بو، ہر کسے کہ بو۔ تو آئی خبرا را تاں ہما جاہا برت کن۔ اے چارگی کہ ہما خبر جند چون۔ اگر آ خبر شرے نے، حقے نے، و ہمے پیم کنگ لوٹی، گڑا فلہ نصیب منہا، گڑا پرے سفارش کنوکا چہ اے سفارشا یک بلاہیں بہرے ہا، یعنی بلاہیں اجرے و ثوابے کٹی چہ وتی ہمے عمل۔ اے یا کہ اے پیم نہ انت، و دومی آئی رنگ و ڈنگ انت کہ آ سفارش ناشر و ناجائزین انت، یکے حقے جنگی، یکے مالے واہندی کنگی، یکے عزتے و یکے سرا ظلم و زورے کنگی انت۔ و اے مردم بروت و ہمشی سفارش بکنت کہ منی ہبر تا او درو من کناں۔ بلے ہرچی بی بی، فلانی منی دوست ہے۔ حالانکہ اللہ ہمارا پیسرا فرمان کرتا کہ ولا تعاونوا علی الاثم والعدوان، ناشر و ناجائزینانی سرا یک دگرے کمکار و مددگار و ہمراہ مبے۔ ادا نو اودا فرمان کہ ہمراہ مبے، ولا تعاونوا علی الاثم والعدوان۔ ادا مارا پدا نتیجہ ہم گوشی، یکن لہ کفل منہا، کسے کہ ناشر و ناجائزیں چیزے ءَ کسے ءَ سفارش ءَ، آئی ہبر ءَ دیما با، گڑا گناہ ءِ تہ شریک، کفل یعنی جرم، سزا۔ گڑا چارگ لوٹی کہ ما ہر کجا وتی طاقت ءَ استعمال کنیں، آیا آئی استعمال ءِ جاہ ہم یا نہ؟ و پدا انسان اگر آگاہ بہ بی، اللہ ءِ کلام ءِ ہر یک آیتے و ہر یک حرفے ہنچیں بیہارے کہ انسان صد بہ فکر بکن تو نون دیما بگوزی۔ فرمان کا، وکان اللہ علی کل شیء مقیتا۔ اللہ رب العزت ہر یک چیزے قد و حد و اندازہ گیشینت۔ نبشتہ ایر۔ سفارش ات شرینی، بدینی، اے خیال مکن کہ تو پدا روے و آرا آ کاغذ کا درے و دور دے۔ یا آ جاگہ تو دل جمع کہ نعوذ باللہ اللہ آرا بے حال کن۔ اللہ وتی و تئی درمیان ہر پیم کہ تو بگوشے، بلکہ ہما پیم تئی نماز کوتاہی در گوست، تئی روچگ کوتاہی، تئی خیرات کوتاہی، تئی اے دگہ عملانی کوتاہی، لیکن دگر حقارا من تو بڈا جتا و رویں، پہ دگر من تو مصیبتیں، پہ دگر پریشانی پیدا کنیں، گڑا اودا خدا بے وس مٹ، بے وس ہمراہ۔ آ گڑا اللہ اودا مظلوم و بے وس ہمراہ، ظالم گرگ واسطہ۔ ہمیشہ فرمان کہ وکان اللہ علی کل شیء مقیتا۔ اللہ رب العزت، اللہ رب العزت ذات ہستیں، ہر یک چیزے حد و اندازہ زانوک کہ تو چی کرتا و چی نہ کرتا۔ ہمیشہ ترا تئی ہر چیزے برزا۔ اے تئی یک قانونی بی۔ ادا پہ ما خبر گیشت کہ جائزیں سفارش ءَ وتا دوست مدارے، ناجائزیں سفارش ءَ دیما مکنزے۔ کسی حقے گار انت، تئی خبر شت کنت، تو شت و قربانی دات، فلہ نصیب منہا۔ ترا اجر دا اللہ۔ اللہ چہ تو راضی بی۔ و اگر ناشر و ناجائزیں، فلہ کفل منہا۔ گڑا اودا بڈی تئی بڈا کپی، کوشش کن دگرے بڈا وتی بڈا مکن کہ قیامت روچ ہر کس چہ وت گیش نہ۔ و دومی قانون سلام و کلام۔ اذا حییتم بتحیۃ فحیوا۔ وقتی کہ شمارا کسی سلام بیتا، وشات و بقول لہتے دوستانی، دروت و درہباتی کو کسی شما۔ ایک شریعت یہ اندازہ ہے، السلام علیکم، اس سے جملے ہیں، السلام علیکم، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، ہر یک یہ 10 نیکی۔ نو تئی دروت و درہباتی چہ بلاہی آ اینکرے جاہ گپت کا۔ ہاں، چو چگل دے گڑا۔ چہ گیشتر ہما مردمانا کہ اے پیمیں کاراں آیانا کار نہیں کہ ثوابے رسی، چیے رسی، چیے نہ رسی، بس آیانا ہمے ہبر کنی کہ بلوچی۔ اللہ ءِ بندہ، بلوچی چہ تئی نیکیں اعمالاں شرتر نہ۔ بلوچی ءَ وتی نیکیں عملانی سبب کن، گناہ ءِ سبب مکن۔ خیر۔ فحیوا بأحسن منها۔ آ مردماں کہ شمارا سلام دا، آئی سلام ءِ جواب بدے، شرتر چہ آ پیم کہ آئی جواب دات۔ او ردوها، یا ہما پیم کہ آئی شمارا سلام دا، ہما دانکاں پدا برتن۔ و اے خبر بزانت کہ ان اللہ کان علی کل شیء حسیبا، اللہ رب العزت ذات ہستیں ہر یک چیزے حساب گروک، حساب کنوک، حساب گروک۔ تو چنکہ گشتاں نیکیں کو، تو چنکہ و سلام دا، و آ کسی کہ ترا سلام دا، تو ای جواب تا چی پیم جواب دا؟ اول ای بزان کہ تو سلام کہ دا، آ مردم کہ تو آرا سلام دا، آئی جواب باید شرتر بی۔ فحیوا بأحسن۔ تو گو السلام علیکم، آ بگوشی وعلیکم السلام ورحمۃ اللہ یا ورحمۃ اللہ وبرکاتہ، سی نیکی یک جب کٹ۔ معانقہ، بگل گیر بوا، دست و درود بوا، ہر یکی جداگانہ اجر ثواب۔ ہمیشہ سلام ہم بدے، دست و درود ہم ببے، بغل گیر ہم ببے۔ سلام دیگ، اے چہ ہما مبارکیں عملانی کہ فرض نہ ایں، لیکن اجری سک بازیں، ہنچو بازیں کہ اشی جواب دیگ پہ تو واجب۔ سلام جواب دیگ واجب جوڑ۔ واجب یعنی قریب قریب فرض، یا ہنچو بگوش کہ بعضی حضرات گوشن فرض، فرض قرار دے۔ تو اے بود و باش طریقہ ایں، زند گوازینگ ءِ راہ و رہبند انت۔ تو یک چاگردے ءِ بہر ئے، تو یک چاگردے ءِ واہند ئے، تو دنیا ءِ آ پیسری فرسودہ و ویرانین و لمبتگین و پرشتگین و کلنڈیں دود و تہذیبانی جاہ ءَ نوکیں تہذیبے آورتا۔ اے نوکیں تہذیب ءِ تہا اے ادب و اخلاق باید کہ مئے تہا بباں، تاکہ ما دنیا ءَ را پیش بداریں کہ نوکیں چیزے دنیا ءَ را ضرورت انت۔ یک خبرے شمارا دگہ ہم گوشاں۔ ہنو 15می قرن روگا ایں اسلام ءِ، بلے پہ دین و تہذیب اسلام نوکتریں مذہب ایں۔ چد و پیش ہرچی کہ تہذیب دنیا ءَ بوتگاں، آیاں چیزے نہ چیزے رنگ و ڈنگا دنیا ءِ تہا تو گندے، ہچی نوکیں نہ، درا کوہنیں۔ وسائل نوکیں اللہ پاک ءَ داتگ ترا، و ہمے وسائل ہر کہ وتی مرضی مطابق کارمرز کن۔ مسلمان ہم کمپیوٹر استعمال کن، جہاز ءَ سوار بی، و ٹیکنالوجی ءَ مستفید بی، ایٹمی صلاحیت حاصل کن، اے دگہ وسائل و اوزار کہ اللہ ءَ داتگاں، اشاں کارمرز کن۔ لیکن دود و زندگی ءِ رہبند ہمایاں، ہما پیسری ایں، کفر ءِ ہما تہاری، اسلام ءِ ہما روشنائی۔ گوں ہمے دانکہ مرچی مئے شمئے دیوان ءِ وقت و فرصت آ سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔